لیکن او مسلمان تو ای چیزا بزان کہ ای دوئیں معاملہ۔ باب تہا بچار، اتقوا النار ولو بشق تمرة والقلیل من الصدقہ۔ چہ کمیں چہ باز ہو۔ عمل پچا بزرگواریں صحابیانی کہ ہر کس ہرچی ہمائی پیش کن وتی رب ءَ۔ چیا کہ تو چہ وتا ہچ نہ ئے او بنی آدم۔ تو چہ وتا ہچ نہ ئے۔ ہرچی کہ ہست انت، ہما ذات ءَ ترا داتگ انت، چہ تو لوٹی ہما۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را تنگی ءَ نہ گپت۔ و ہما عملے، ہما کارے کہ من و تو کرت کنیں، پہ دوتی دنیا ءِ لنکہ ءِ شوہاز کنگ ءَ، زاناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرت نہ کن؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نہ کرت و پیش نہ داشت تجارت؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ایدگہ تمام معاملات پیش نہ داشت؟ بلے اللہ رب العزت آئی دل و دماغ و فکرانا پہ آ مقصد یک کرتت، آ مقصد وسائل و ذرائع ہم اللہ رب العزت پر آئی آسان کرتت۔ اللہ رسول ہمیشہ منتظر ات اللہ حکمانی نزول۔ اللہ حکم کہ نازل بوتی، ہما دمانا دردانگیں صحابیانی جماعت نشتت۔ وحی کاتبینانی وفد و گروہ نشتت۔ آیت نازل بوت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم تلاوت فرمائیں، اشکنائیں، صحابہ کرام تو اے آیت بزورے، فلانا سورت حصہ و بہر جوڑ بکنے۔ و اے نتیجہ ہما کس کہ اللہ رسول ہمراہ اتن، آیانا اگر مالی ہستی ہر چیزے کہ ہستت، آپ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حاضر ات۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا خرچے کہ چہ اے مالا کرتتی ہمشت کہ سے سے ماہ اللہ رسول لوگاں آس روک کنگ بوت۔ پہ یک چیزے پچگ و گرادگا۔ آپ و حرمہ آیانی رزق و روزی۔ تاکہ ہرچی معاملہ دیما روان بو، ہر کس ہر چیزے کہ ہستت و آیا سخاوت کرتگت، پہ ہما کسانیں رمبے چہ اے امت انسانیت ہما دردانگیں افراداں کہ تا قیامت اسلام دعوت و اثبات و استحکام و قوت تمام نام و شان و عزت ہمایانی ناما نبشتہ و ہمایانی بڈا انت تا قیامت۔ مرچی 1500 سال رند کہ من و تو اے دور تہا وتی رب عبادت ہم کنیں، الحمدللہ۔ و ہستنت انچیں مردم کہ پہ اللہ رضا خاطرا ہرچ کاریا تیار انت۔